واہ وے تاولا۔ جیلے ڳمدیں نا دل کوں سکون آوندے۔ دُڑو دُڑو تانوں تڑپھاندے ہو، اسی بلائے کدی آندے نہیں ہو۔ ایہو جاوے کرو جی، دل نوں ٹھرو جی، اسانوں تاں تسی کیوں تڑپھاندے ہو؟ اسانوں تسی نہیں بلاندے ہو، اسانوں تاں تسی نہیں بلاندے ہو۔ دُڑو دُڑو سانوں تڑپھاندے ہو، اسانوں تاں تسی واہ، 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 چاچا رپھڑی، واہ، واہ۔ کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ کیا کباب دی ہݙی بݨ ڳئی۔ چنڳا بھلا میرا موشن تڑوا ݙتی۔ تیکوں پتہ میں گلوکاری کرینداں۔ اوئے میرے گانے توں سݨیا ہاویں؟ سݨیا ہاویں گانے؟ اللہ دا بندہ، ریڈیو تے آمدے ہن۔ ایویں تو میرے۔ تیرے گانے ریڈیو تے آمدے ہن؟ اے تاں ہݨ ٻڈھے تھی ڳئے سے تے ٻہہ ڳئے سے، جوان اولاد تھی ڳئے۔ ہݨ آہدے نا ابا کجھ خیال کر، خدا دا خوف کر۔ شکر ہے چاچا رپھڑی کہ میں تیری آواز نہیں سݨی ریڈیو دے اُتے۔ کیا؟ جے سݨوں ہا تاں سارے کن پھٹ ونڄے ہا۔ ہݨ نال تیرا اے حال ہے کہ پتہ نہیں توں کیا ڳمدا اوئے اللہ دا بندہ، پیو تیݙا، چاچا تیݙا، یقین کر پنچایت تے ٻہہ تے میرے کولوں ڳمدے ہن، تھال تے وی ڳمدے ہن۔ میں ایویں عام بندہ کائنی۔ توں پیو کوں ونڄ تے پچھ میرا دور۔ اساں ہاسے ایویں۔ چاچا، پیو توں یاد ہے۔ ہاں۔ چاچا، توں میرے پیو دا یار ہیں۔ جی بالکل، ایندے کوئی شک نہیں۔ تیری تے اوندی پکی یاری ہے۔ بالکل، اللہ دی کرم ہے، شکر الحمدللہ۔ حکم۔ ڳالھ ہلی پئی ہے کہ میرا پیو شادی کیتی ودے۔ اچھا۔ میں نہیں منیندا۔ ہاں۔ کیونکہ میرا پیو میرے کوں جے ٹائم ملدے، میرے کوں آہدے کہ میں تیرے کیتے رشتہ ݙیکھݨ ویندا پیاں۔ جی۔ تیری ڳالھ بات چلیندا ودا میں۔ اچھا۔ تے چاچا، توں اوندا پکا یار ہیں۔ توں میرے کوں ݙسا، کیا میرا پیو ٻی جا تے شادی کیتی کھڑے؟ تیکوں نہیں پتا؟ کائنا۔ وے او تاں کݙاں دی شادی کیتی ودے، او تاں میرے اُتے زور بھریندا پیا جو توں یار ٻی شادی کر۔ میں کہ پاگل تھی ڳیا کیا؟ میری اتنی سوہݨی شہزادی ذال ہے، سوہݨی، میری اتنی عزت کریندی ہے، میری قدر کریندی ہے، ول میری ٻالیں دی ماں ہے، میں کیوں کراں؟ اے تاں توں پاگل تھیا ودیں۔ اوئے میں کہ پتریں دی شادی کر، پتریں دی شادی کر۔ میں کہ شاید ݙے ڳن کاروباری تھی ڳئے، ہݨ ہوندی کر۔ اوں آکھے کریساں یار ہوندی میں۔ ݙیکھ وے چاچا، میری ماں کوں مرے ہوئے ہالے 6 مہینے کائنی تھئے تے میرا پیو ٻی شادی کر گھدی ہے۔ میرے کوں تاں لڳدے میرا پیو پہلے دی شادی کیتی کھڑا ہوسی۔ اے ہوندے صدمے کنوں میری ماں مر ڳئی ہے۔ وے چاچا ݙیکھ، مساں جو آہدوں، بھلا منیندا نہیں۔ بھلا آہدے میں شادی کیوں کراں؟ ہݨ تہاݙی عمر ہے شادی دی، میں تہاݙے کیتے رشتے ودا ݙیکھداں۔ صحیح۔ ݙیکھو وے، ہݨ اپݨی شادی کیتی کھڑے۔ چاچا، بس، ایہی ڳالھ تے واقعی پکی ڳالھ ہے نا؟ پکی۔ میرا پیو شادی کیتی کھڑے۔ تیکوں میں ہک ٻی ڳالھ ݙساں، توں ماں دی ڳالھ کیتی نا، وے کئی ایسا عورتاں ہوندن جیڑھے شریف ہوندن، خاندانی ہوندن، تے پئے نال محبتاں کریندن۔ تے ایں محبت توں نا تیرا پیو ناجائز فائدہ چاتے۔ اے خدا دا ݙیوݨے دار وی تھیسے۔ ہک عورت اگر انہاں سچی محبت کریندی ہے، ہوندا ہمسفر چل تے پیار تے محبت نال چلے ہا۔ ایہا ڳالھ میں کوں سمجھیندا رہ ڳیا۔ میں کہ جیوں جی تیکوں بیوی ملی ہے یا میرے کوں بیوی ملی ہے نا، ایہو جی اللہ کرے ہر انسان کوں ملے۔ لیکن بدنصیب ہے بندہ او۔ بس چاچا، ہݨ میرے کوں یقین تھی ڳیا۔ حالانکہ میرے کوں وستی والے آہدن، میں کہیں دی ڳالھ تے یقین کائنا کریندا ہم۔ میں آہدا میرا پیو ٻی شادی کر ہی نہیں سڳدا۔ او میری ماں نال اتنی محبت کریندا ہا۔ بس چاچا، ہݨ خیر کائنی میرے پیو دی۔ اچھا، چھوڑ خیر۔ نہ، نہ چاچا، اے ڳالھ ہے کوئی۔ پتہ کیا ہے؟ یار، نہیں، نہیں چاچا، میں تاں کہدا پیاں۔ ہݨ میں تاں کہدا پیاں۔ یا ہی گھر چ ہݨ میرا پیو رہسے یا میں رہساں۔ ویسے جوان شادیاں کریندے رہندن۔ ایہو جی کوئی حرج کائنی۔ شریعت وچ چار وی شادیاں ہن۔ او تاں حالی ہک تھئی ہے، ول پہلی کر کرے، کوئی ڳالھ کائنی۔ شادی ہوندی ہے جائز۔ نہ، نہ چاچا، شادی اگر کرے ہا تاں ساکوں ݙسے ہا، سارے کوں لکوئی کیوں کھڑے؟ بس ہݨ میں تاں کہدا پیاں، ہݨ میں اپݨے پیو کوں ونڄ تے اڄ میں اوندے نال ݙو ݙو ہتھ کریساں۔ بدتمیزی نہ کریں اوندے نال، پیو نال بدتمیزی نہ کریں۔ کیا میں پیو دے نال؟ اوئے رپھڑیا، کیا ظلم کر ڳئی تھی وے۔ وے جذبات اچ آ تے وے ݙس ݙتی، حالانکہ انہیں روکیا ہا تیکوں جو توں رپھڑی، توں کدی نہ کدی بک پمسیں۔ ڈڈھ ہے نا، ٹھردی نہیں ڳالھ۔ ݙیکھو وے یار، کیا زمانہ آ ڳئے۔ وے یار، میرے کوں تاں سمجھ نہیں آندی پئی۔ وے، میرے کوں تاں سمجھ نہیں آندی پئی، میں کیا کراں؟ چاچا، میرے کوں مشورہ ݙے، اے زہر کھاوݨ نال بندہ تڑپ تڑپ تے مردے یا آرام نال جان نکل ویندی ہے؟ تیں پتر زہر کیوں کھاوݨی ہے؟ اے سلہیں پئین، میرے کوں آکھ ݙو ترے تیݙے سر اچ ماراں۔ جان چھٹے تیݙی۔ ایویں کر چاچا، ݙو ترے کیا، 30، 40 سلھاں چا تے میرے سر اچ مار، تاکہ میری جان نکل ونڄے۔ ہاں۔ اوئے میرے ابے دے کم ݙیکھ، اوئے چاچا، اوئے لک تے شادی کیتی کھڑے، اوئے زال، اوئے ظلم کیتی کھڑے ساݙے نال۔ لک تے شادی کیتی کھڑے؟ ہاں۔ لک تے کتھے شادی کیتی؟ او تاں میرے کوں پتہ ہے شادی کیتی کھڑے تیرا پیو۔ کیا؟ ہاں۔ تیکوں پتہ شادی دا؟ ہاں، اساں ڳئے ہاسے۔ بس، ایندا مطلب ہے گواہ توں ہاویں شادی دا۔ ہاں، ہک میں ہم۔ ساری وستی کوں پتہ ہے، میرا پیو ݙوجھی شادی کیتی کھڑے۔ اوئے میری ماں کوں مرے ہوئے 6 مہینے کائنی تھئے۔ میری ماں ہی صدمے کنوں مری ہوسے۔ میں تاں آہدا پیاں چاچا، اوئے ساکوں پتہ ہی کائنی۔ پیو میݙا ٻی شادی کیتی کھڑے۔ او میݙا پترا، او ہݨ ٻڈھیپے دی زندگی کیا کلھے گزراوے؟ تساں وی اونکوں نہ پچھو، تے ولا او ٻی شادی نہ کریسے تے ٻیا کیا کریسے؟ توں اوئے کلھے نہ گزارے، ہاں۔ لیکن اساکوں تاں پتہ ہووے، ساݙے کنوں پچھ تے شادی کرے ہا چا۔ ہاں، تہاکوں ݙسے ہا، تے ولا اوندی شادی تھی ڳئی ہئی سمجھو۔ اوئے بیوہ عورت ہئی، ٻیٹھی ہئی، ایویں ڳالھیں باتیں ڳالھ تھی، ہوں نکاح تھی ڳیا ہوندا بس۔ اوئے نکاح تھی ڳیا، بس۔ آہدا تاں ایویں پئیں، جیویں دکان توں کوئی شے گھنݨ ڳیا ہووے ہو۔ میں تاں کجھ آہدا پیا، میݙے پیو نے ٹھیک نہیں کیتا۔ جے تہاکوں اگر پتہ ہے ایں ڳالھ دا، اساکوں تاں ݙسو ہا تساں۔ میکوں آکھے تے میں تیݙا رشتہ لبھیندا وداں، نہ کہ اپݨا رشتہ لبھ تے اپݨی شادی کر ہی گھدی ہس۔ اوئے تیݙا رشتہ وی لبھیندا ودے، لبھیندا تیݙا ہی ودے۔ ہݨ اڳوں جو کوئی بیوہ ٹکر ڳئی ہے، ہݨ پرنیج کے ولا کیا تھی پئے یار؟ او ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ او توں تیݙی ماں آ ڳئی ہے، تیݙا پیو ݙوہیں رل تے تیݙے کیتے رشتہ ݙیکھسن ہݨ۔ ہاں ہاں، میݙے کیتے رشتہ ݙیکھسن۔ میں ہݨ اوندا ایہو رشتہ رہݨ ݙیساں تاں او میݙے کیتے رشتہ لبھیسن۔ ہݨ ہیں گھر دے وچ یا میݙا پیو رہسے یا ولا میں رہساں۔ میں تیکوں آہدا پیا ہاں، میݙے پیو نے چنڳا نہیں کیتا ساݙے نال۔ وے شرم کر، وے شرم کر۔ پیو تیݙا پرنیج ہے، کوئی کڈھ کے نہیں آیا۔ تے ولا تھوڑا جھکا تھی تے رہسی تے تیݙا رشتہ ݙیکھسن۔ ہا، میں تھوڑا جھکا تھی ونڄاں۔ ٻیا جھکا تھیوم نا میں، میݙا پیو ٻی شادی کر امسے۔ او تاں بہانے لبھیندا ودا ہا، او تاں بلکہ عذر لبھیندا ودا ہا کہ کہیں طریقے میکوں جتھوں رشتہ ملسے میں کر گھنساں۔ اے تاں اسلام وچ چار شیاں جائز ہن، 100 جائز ہوون تاں میݙا پیو لازمی کرے ہا۔ وے، وے، کجھ شرم کر، حالی تاں ݙوجھی شادی ہو ڳئی ہے۔ ہݨ اڳی تے کیا او پرنیندا پئے؟ توں ہی کجھ لحاظ کر۔ وے تیݙا رشتہ لبھیسوں، میکوں ہی آکھیا ہس، میں ہی لبھیندا وداں۔ کوئی ضرورت کائنی، کوئی ضرورت کائنی میݙا رشتہ لبھݨ دی۔ ہݨ میں پہلے اپݨے پیو دا ایہو رشتہ خراب کریساں تے میں اپݨا شادی کریساں، نہ تاں میں اے پیو دی شادی کݙہیں کامیاب کائنی تھیوݨ ݙیساں۔ میں تیکوں آہدا پیا ہاں۔ واہ واہ، واہ واہ، واہ چندری اولاد واہ۔ اوئے پیو تہاݙا پرنیج ہے، چلو روٹی پکاوݨ والی تہاݙے گھر آ ڳئی ہے، گھر تہاݙے عورت کائنا ہئی۔ ولا وی میں آہدا سئیں، اے ہوندی ہے کم عقلائی، بے وقوف نہ ہووے تاں۔ موڈ صحیح کر، ٹینشن نہ گھدی کر۔ میݙا موڈ صحیح نہیں تھیندا۔ میکوں توں چپ کر تے اپݨے گھر گھن ڄل۔ کرایہ والے مکان رہ رہ تے نا میں خود جیڑھا نا پریشان تھی ڳیاں۔ تھوڑے ݙیہاڑے تے صبر کر گھن۔ نہیں تھیندا نا صبر۔ صبر کریندے کریندے کتنے سال تھی ڳئے۔ اچھا، میݙے کول چند ݙیہاڑے دی ڳالھ ہے، میں آہستہ آہستہ انہیں کوں سمجھا تے ولا تے گھن ویساں۔ تیکوں پتہ کائنی میݙے ٻالیں دا۔ کتے دی نچھ ہن، نامراد ہن، میں تاں ذلیل کریسن تیکوں وی تے میکوں وی۔ اے کݙاں دے تاں چند تھیندے پئن، پتہ نہیں کݙاں مکسن۔ بس تھوڑے ݙیہاڑے دی ڳالھ ہے، بس ول توں تے ول میں۔ ٹھیک ہے؟ ہاں، توں تے میں۔ توں صرف ایویں آہدیں، گھن نیوی ویندا میکوں۔ گھن ویساں۔ نیوی گھن ویندا نا، تاں میں ٹائم نال پڄ ویساں تیݙے گھر۔ میں تیکوں ݙسیندی پئی۔ اللہ دا ناں من، توں حالی اوݙے نہیں آوݨا۔ میں تیکوں پروٹوکول نال گھن تے ڄلساں، دلہن بݨا تے سارے راضی ہوسن۔ ولا باقاعدہ اتھے تیݙی ساݙی سیج بݨسے۔ کݙاں گھن ویسیں میکوں، جݙاں میں فوت تھی ویساں؟ اللہ نہ کرے، دشمن مرن تیݙے دشمن، تیکوں تاں تتی وا نہ لڳے۔ ول تتی ہوا نیوی لویندا نا، تاں ول میکوں گھن ڄل گھر، بس میں آپدے گھر ونڄݨ چاہندی ہاں۔ ݙو ترے ݙیہاڑے دی ڳالھ ہے، ڄل اڄ تیکوں میں طالب ہوٹل تے ڄل تے کھاݨا کھوینداں۔ پہلے وعدہ کر میکوں جیڑھا نا توں میݙے گھر گھن ڄلسیں۔ آپدے گھر گھن ڄلسیں۔ اوئے اپݨے گھر گھن ڄلساں، بلکہ او تیݙا گھر ہوسے۔ ہاں، میݙا گھر ہووے، آپدا گھر ہووے، ذاتی۔ ٹھیک ہے، ہݨ خوش؟ ہاں، خوش۔ ہݨ تیکوں ہوٹل تے کھاݨا کھواواں؟ ہاں۔ ڄل ولا آپاں طالب ہوٹل تے ڄل تے ٻکرے دی کڑھائی کھمدوں۔ ٹھیک ہے، چل۔ اڄ تاں میں اپݨے اکھیں نال ݙیکھ گھدم۔ ہݨ تاں پیو میݙا۔ او سائیں۔ وے او سائیں، چھوڑ ݙے توں۔ میں کاوڑیا وینداں، میں گھر ویندا پیاں۔ وے ابے میݙے دے کم ݙیکھ، وے کامیا، وے شادی کیتی کھڑی ٻی جاہ دے اتے۔ ساکوں ݙسیا کینسی۔ میݙی ماں کوں مرے ہوئے حالی 6 مہینے تھین۔ ٻی جاہ تے شادی کیتی کھڑا، میکوں تاں لڳدے میݙی ماں ہیں صدمے کنوں مر ڳئی ہے۔ اے پہلے شادی کیتی کھڑا ہوسی۔ ہݨ میں اپݨے اکھیں نال ݙیکھ تے آندا پیاں، اوندے نال کھیل کھیل تے ڳالھیں کھڑا کریندا ہا۔ اونکوں آہدا کھڑا ہا، بس کجھ ݙیہاڑے صبر کر، تیکوں میں اپݨے گھر گھن ڄلساں۔ ہاں تے کرے تاں ہا، پر جتھاں دل لڳی تھیندی ہے، اتھاں شادی وی تھیندی ہے۔ وے چوکھیاں دل لڳیا تھیندے نے وے، وے میݙی ماں نال وی دل لڳی ہس، محبت دی شادی ہس اوندے نال وی۔ ولا تاں او تاں دھوکا ݙے تے مر ڳئی ہے۔ ہاں دھوکا، وے او تاں اللہ واروں مر ڳئی ہے وے، دھوکا کتھوں ݙے ڳئی ہے او؟ پر میں تیکوں آہدا پیاں، میݙے پیو نے ٹھیک نہیں کیتا۔ ہݨ میݙا پیو گھر آندا پئے، توں ݙیکھ، میں ایندے نال کیا کرݨا پیاں اڄ۔ وے توں کیا کریسیں؟ ہاں، توں اوندی شادی تھی ڳئی ہے، تیݙی شادی کریسن، بھلے کیتے کر آئے نا۔ کوئی بھلے کیتے کائنی کر آیا، اپݨے کیتے شادی کر آئے او، اپݨے بھلے کیتے شادی کر آئے۔ پر میں تاں آہدا پیاں، میرے پیو نے چنڳا نہیں کیتا۔ توں آپدے پیریں تے آپ کہاڑی مریسیں۔ چندرے بھائی، کوئی گھاہ ہی سٹیا کرو، بکھے مردے کھڑے نے۔ ارے کوئی بھوں ݙے، پر بھوں اگر کائنی تے بھوں چوا نو، تازہ بھوں تاں اونویں آ کے مارکیٹ دے وچ۔ اے حال ہے نامراد دا۔ شاباش۔ اے کیا تھی ڳیا بات؟ اے کیندا کٹا نہیں کیتا ودے؟ اوئے، اوئے، نامراد، توں تاں سادہ چنڳا نہیں ملے، توں روندا ودیں۔ کیا ہے؟ چاچا، ہاں۔ جیں ویلے تیکوں ڳالھ دا پتہ ہا، ہاں۔ توں میکوں کیوں کائنی ݙسیا ہاوی توں؟ کیڑھی ڳالھ دا با، کیڑھی ڳالھ دا؟ ساری وستی کوں پتہ ہے، تیکوں وی پتہ ہوندے ہیں ڳالھ دا۔ اے جیڑھی ڳالھ دا ساری وستی کوں پتہ ہے، اوں ڳالھ دا میکوں کائنی پتہ۔ ابا میرا شادی کیتی کھڑے۔ او میری ماں کوں مرے ہوئے ہالی 6 مہینے تھئے۔ تے او پتہ نہیں، ہیں کنوں پہلے شادی کیتی کھڑا ہوسے۔ میری ماں کیا پتہ، اوندے صدمے کنوں مر ڳئی ہووے۔ میں کہنا کہنا، اے ڳالھ کوڑ ہے، جیکر تیرا پیو شادی کرے نا، تاں میں تاں اوندا بھرا، تاں میکوں تاں پتہ ہووے نا۔ تیکوں سارا پتہ ہوسے۔ جیں ویلے ساری وستی کوں پتہ ہے، اوندے جیڑھے یار ہن، اقبال تے او کیا رفڑی، انہیں کوں پتہ ہے، اوہے نکاح دے وچ گواہ ہن۔ تے توں آہدیں تیکوں پتہ کائنی، توں اوندا وݙا بھرا ہیں، تیکوں پتہ ہی کائنی۔ اوئے میکوں ݙسیا تے میکوں پتہ ہووے، میکوں تاں ڳالھ لکوئی ودے۔ میں جیں ویلے پچھدا، میں کہاں پاپا، سویرے سویرے تیار شیار تھی تے کݙے ویندیں؟ میرا پتر، تیرا رشتہ لبھݨ ویندا پیا۔ میکوں کیا پتہ اپݨے رشتے ودا لبھیندے۔ پر جیڑھا تیار تھی تے گھروں ویندا، توں میکوں ایہا ڳالھ اوں ویلے کیوں ݙسی؟ میں اوکوں پچھ گھناں۔ میکوں کیا پتہ؟ میں تاں ایہو سمجھدا ہم شاید میرا رشتہ لبھݨ ویندا پئے۔ میکوں کیا پتہ کہ اپݨا بھنڈڑ کیتی کھڑا ہوسے۔ اوئے نہ رو، اوئے نامراد نہ رو، میکوں تیرے کوں ݙر لڳدے۔ جیڑھی توں روندیں۔ میکوں ݙر لڳدے، میکوں ڈریکولا، میں تاں کھا ویندا تیکوں۔ ڈریکولا، جیڑھی توں خبر سݨی نا، ڈریکولا توں گھٹ کائنی۔ چاچا۔ یار، میکوں ہک ڳالھ دا جواب ݙے۔ ہاں۔ اے تیکوں اے ڳالھ ݙسی کیں؟ میکوں کہیں ݙسی ہے؟ ہاں۔ اوندے جیڑھے یار اقبال تے رفڑی، انہاں میکوں ݙسے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ہاں۔ اقبال تے رفڑی ݙسے؟ جی ہاں۔ بھئی یار چنڳے ہن، جیڑھا خون آ، او دشمن آ ہوندا۔ میکوں تاں ݙسیا اے ڳالھ۔ تے ایہا تاں ݙکھ دی ڳالھ ہے نا۔ او میکوں چا ݙسیا، تیکوں چا ݙسیا۔ بس ساری وستی کوں پتہ ہے، ٻی جاہ تے شادی کیتی کھڑے۔ بھلا ظلم اے تھی ڳیا ہے چاچا۔ ہاں۔ میں اپݨی اکھیں نال ݙیکھ تے آیا۔ کیا ݙٹھی؟ او رن دے نال ہتھ چ ہتھ پا تے کھل کھل تے اوندے نال ڳالھیں کھڑا کریندا ہاوی۔ او ایندا مطلب ہے پتر رفڑی تے اقبال سچی ڳالھ کریندن۔ جی ہاں، سچی کریندن ڳالھ۔ بس میں چاچا، میں تاں آہدا پیا، ہیں گھر اچ یا میرا پیو رہسے یا ولا میں رہساں۔ میں تاں آہدا پیا، میں خودکشی کر گھنساں جو ہیں گھر جو رہیا تاں۔ اوئے پتر، ایہو جی ڳالھ نہ کر، پہلے انہاں ڳالھ تاں کرݨ ݙے۔ ڳالھ کیا ہے اوئے، کیا ہے وے؟ نامرادو، سارے وستی توں آواز آندا پئے۔ سارے وستی توں آواز آندا پئے۔ جیڑھی تیری آواز پوری وستی ہلی کھڑی ہے، تیکوں ہوندی کوئی فکر ہی کائنی۔ وے بے شرم، بدتمیز آ، وے بے دید آ، تیکوں پیو نال ٻولݨ دی تمیز کائنی وے؟ نہ، میری ڳالھ سݨ، او کیا تمیز کرے تیرے نال، جیڑھے توں کم کیتے، وݙے تمیز والے کم ہن تیرے۔ او کیا کم کیتے؟ میں لوکیں دا کنجر ٹپدا ودا۔ میں او کنجر ٹپ ونڄاں، او ٹھیک آ، لیکن جیڑھا کم تیں کیتے، میکوں تاں لڳدے میری ماں دا قاتل ہی توں ہئیں۔ ہاں۔ اوئے لعنت پوے منہ کوں، اوندا قاتل میں نہیں، توں ہیں اوندا قاتل۔ ہاں، میں ہاں اوندا قاتل، شادی تاں میں کیتی کھڑا لک تے۔ اچھا، ہݨ ہک ٻئے دے اتے قتل دا الزام نہ لاؤ، جیڑھی ڳالھ توں کرݨا ہے نا پتر، اوہا ڳالھ کر۔ وے میری ڳالھ سݨو وے، میکوں ٻجھارتاں نہ پاؤ، جیڑھی ڳالھ سدھی ہے نا، اوہا ݙسو۔ اچھا توں ݙسا، اے تاں اوہ میرا دشمن ہے۔ اینکوں کیڑھا پتہ ہے ایں ڳالھ دا؟ میں ݙسیناں۔ ہاں۔ روز سویرے سویرے تیار تھی تے کاٹن شاٹن پا تے ایویں ویندا جیویں بینک اچ نوکری ایندی۔ وے نامرادو، تہاݙی عزت ہے۔ صاف ستھرا کپڑے شپڑے پا تے چلے ٻاہر یاریں اچ ونڄ ٻہندا تے تہاݙی عزت بݨدی ہے۔ ساݙی کوئی عزت کائنی بݨدی پئی، تیݙی عزت ہے۔ ساری وستی کوں پتہ ہے کہ توں شادی کیتی کھڑی ہے ابا۔ میں اڄ اپݨے اکھیں نال ݙیکھ تے آیا۔ وے ونڄ۔ کھل کھل تے ہتھ ہتھ پا تے کھل کھل تے ڳالھیں کھڑا کریندا۔ اوئے، ظلم تاں اے ہے، سارے جہان کوں پتہ ہے، پر تیرے بھرا کوں پتہ کائنی۔ اوئے، او میں تیرا دشمن ہم، او میں تیرا کیڑھی دشمنی کیتی ہئی جو میں کنوں لک تے توں شادی چا کیتی؟ اوئے یار، میکوں کوئی روک سڳدے؟ کہیں دی جرات ہے؟ میں کیوں شادی کراں یار؟ نہ، او اندھا ہے تیرا پتر، جا ݙیکھ ہتھ اچ ہتھ پاتی ودا۔ ٹھیک ہے، توں شادی کائنی کرایا نا اوندے نال، توں کوں آہدا کھڑا ہاویں، بس کجھ ݙینہہ دی ڳالھ ہے جان، میں تیکوں اپݨے گھر گھن ڄلساں۔ ہیں؟ اے ڳالھ کوڑ ہے۔ نامرادا، پیو دی ریکی کریندیں۔ ارے پیو دی ریکی نہ کراں میں۔ اے تاں توں اولاد دی ریکی کریں، اولاد تیری ریکی نہ کرے۔ بس چاچا، میݙے پیو کوں آکھ ݙے، میں ایندے نال ڳالھ نہیں کرݨ چاہندا، اینکوں آکھ ݙے، یا ہیں گھر اچ اے رہسے، یا ولا ہیں گھر اچ میں رہساں۔ ہݨ کر، ہݨ بݨ ڳئی دشمن تیری اولاد۔ اوئے گیڑیا، میکوں تاں لڳدا ہے کہ تیری ذال ہیں صدمے کنوں مر ڳئی ہے۔ پتہ نہیں کتنے عرصے کنوں توں ہوں رن نال شادی کیتی کھڑی۔ اوئے تساں ݙوہیں دے ݙکھوں مر ڳئے، او آکھے ݙو چندرے میݙے ڳچی اچ ہن، ہک ݙیر تے ہک پتر۔ ہاں، ہاں، اساں سے، اساں سے، اساں تاں تیکوں کجھ آکھ نہیں سڳدے۔ ابا، میری ڳالھ سݨ ڳیا۔ اگر توں ہیں گھر اچ رہوݨ چاہندی نا، ہونکوں طلاق ݙے ݙے۔ ہاں۔ تاں ول توں ہیں گھر اچ رہ سڳدی۔ نہیں، تاں میں گھر چھوڑ تے ویساں پیا۔ یار، تیرا دماغ خراب ہے۔ میں نکاح کیتے، کوئی گناہ تاں نہیں کیتا۔ ہاں، ایویں چوری چھپے رکھی رہ ونڄاں ہا، گناہ کرݨ والا ٹھیک ہا، ول خوش آوے۔ اوئے۔ جے نکاح کیتے تاں تہاکوں تکلیف وی تھیندی ہے۔ او ساکوں ہیں ڳالھ دی تکلیف ہے، جو اگر نکاح کرݨا پیا آویں، تاں سارے کنوں پچھ گھنیں ہا ہک دفعہ، بندہ دیوارے نال ہی صلاح کر گھندے۔ ہاں، اساں تیݙے اپݨے کائنا ہاسے۔ او یار، چلو اپݨے پتر کوں نہ پچھیا، میں تیرا ہم عمر ہاں، میکوں تاں پچھ گھنیں ہا توں۔ ہاں، بھلا توں جھمراں پاویں ہا، جیویں ہݨ مکالا ملی کھڑے وے، ہوں ویلے ایہو مکالا ملو ہا۔ او تیرے کوڑ دے کھڑے مکالے ملیندوں۔ بھائی، ڳالھ سݨو۔ ہاں۔ تہاݙی اے مرضی۔ ہاں۔ ہݨ تہاکوں پتہ لڳ ڳئے نا؟ ہاں۔ ٹھیک ہے نا؟ یار ݙیکھو، نکاح کیتے، میرا بھرا بݨ، توں وی پتر بݨ۔ گھر روٹی پکاوݨ والی آ ڳئی، تہاݙی خدمت کریسے، تہاݙے کپڑے دھویسے، تھاں دھویسے، خدمت دا ہونکوں موقع نہ، روٹی پکاوݨ والی گھر اچ کائنا آئی، جو توں ٻئی گھنیں، بکھا مردا پیا آویں، ہݨ تاں اوہا روٹی پکا پکا تے اتھاں بھڄیندی ٻیٹھی ہے، او تاں رات کوں ݙئی پئی ہے۔ ہاں، ݙیکھاں، ہݨ ولا ہونکوں گھن آساں، تہاکوں پتہ تاں کوئی ضرورت کائنی، چاچا، او اگر ہیں گھر اچ رہسے نا، تے میں ہیں گھر اچ کائنا رہساں۔ تو پتر، جے اگر توں کائنا رہسیں، تے میں کیوں رہساں ہیں گھر دے وچ؟ ٹھیک ہے، رہو تے بھاویں نہ رہو، ہݨ ہیں گھر اچ آوے ہی آوے۔ ݙیکھ گھدی، ٹھیک ہے۔ ݙیکھ گھدی میݙے پیو دا ڈھیٹھ پن، ݙیکھ گھدی، او آہدے آوے ہی آوے۔ ٹھیک ہے، چاچا، میں توں کر ویندا پئیں۔ اگر میݙا پیو اتھاں رہندے، تاں راہوے۔ میں تاں آہدا پئیں۔ وے نامرادا، کݙاہیں نہ ونڄ، وے کݙاہیں نہ ونڄ۔ چوکھی روٹی کھا ویسے، اتھے ہی آوسے، تیرے کپڑے دھویسے، تھاں ٻہاری کریسے، خدمت کریسے تہاݙی ہتھوں۔ وے ڳالھ سݨ، ڳالھ روٹی تے کیا نہیں، ہیں دیرہ ہے نا، ایندا لنگر وسیع ہے۔ ڳالھ ہے توں سانوں ڳالھ لکائی کیوں ہے؟ جیڑھا کوڑ ماری نا توں، ہاں۔ تیکوں ہوندی سزا ملݨی چاہیدی ہے۔ چاچا، میں ویندا پئیں۔ الٹی دا میلہ جل پیا، اے راہوے کلا اتھاں، ݙیکھدوں، اے کیویں اتھاں راہندے کلا۔ کلا کیویں راہسے؟ او میݙی ذال آ ویسے ہݨ اتھائیں۔ ٹھیک ہے، ولا توں ہوندے نال راہویں اپݨی ماں دے نال۔ چاچا، میں ویندا پیا۔ ڳالھ تاں سݨو، میں جُتا تیرے نال پتر کھڑو اے۔ اوئے نامرادو، ڳالھ تاں سݨو۔ اوئے نکاح کیتم، کوئی گناہ تھوڑا کیتم۔ یار ݙیکھ، اوئے کیسے نامراد ہن، اپݨے دشمن بݨ ڳئے۔ یار اے نا مکالا ݙیکھ اقبال تے رپڑی، نامرادو، تساں میݙے گواہ ہوے۔ ہوں ڄہاڑے میکوں آکھیے وے، توں نکاح کر، اساں گھنسوں کہیں کنا۔ ہݨ ساری وستی کوں ودے آہدن۔ اچھا بھئی اقبال تے رپڑی، تساں ملو سہی، میں تہاݙے نال کریندا کیا ہاں؟ جے میݙے گھر دا سکون برباد کیتے وے نا، تے تہاݙی زندگی دا سکون میں برباد کریساں۔